مڑاداراں، من آں الطاف بلوچ، مرچی ما ایجوکیشن ءِ تعلیم ءِ یک بنگپے ءَ گوں شمئے دیما اتکگاں۔ درستاں چہ پیسر شما مئے چینل سبسکرائب بکن ئے، مارا سپورٹ بکن ئے، او اگاں شما کجام بھی ہبرے، کجام بھی جستے شمئے دلا کیت ایں، کمنٹ باکس ءَ وتی کمنٹ ءَ بدیئے۔ مڑاداراں، ایجوکیشن یا تعلیم کجام بھی دنیا ءِ یک ملک یا آئی ءِ ارزشت اے دور ءِ تہا بنداتی و اولی ایں۔ زندگی ءِ واسطہ، انسان ءِ دیمروی ءِ واسطہ، انسان ءِ ترقی ءِ واسطہ ایجوکیشن سکا پرارزشتیں فیلڈے۔ ما دیست کہ گوستگیں روچاں صوبائی حکومت ءَ ایجوکیشن ءِ حوالہ یک جہادی اعلان کتگا کہ ما ایجوکیشن ءِ نقل ءَ بند کناں۔ او ہمے نقل ءِ بند کنگ ءِ تسلسل ءِ تہا آئی ءَ میٹرک ءِ ایگزام کہ بوگا ہاں، نوں یک دو روچیں ایگزام بلوچستان ءَ بندات بوتگاں۔ ما اے دیست کہ بازیں سنٹراں، ایگزامینیشن سنٹرانی توکا میٹرک ءِ گاں، آودا انتظامی افسراناں ایز اے انسپکٹر یا کہ دومی سیمی دگہ عہدیدار آودا تعینات کتگ و وقتاً فوقتاً دورہ کنگا ہاں۔ آیا ایجوکیشن ءِ سیدھا کنگ ءَ یا نقل ءِ دارگ ءِ واسطہ ہمے کار کافی ایں یا کہ اے کار ءِ ارزش است یا نیست ایں؟ اہمیں ہبر ایش ایں کہ بلوچستان ءِ توکا اسکولانی، تعلیمی ادارہانی ڈھانچہ چے وڑا ہاں۔ اگاں ما ہورتی ءَ بچاریں تہ بلوچستان ءِ ہما کہ مزنیں مزنیں شہراں، ڈسٹرکاں، آہانی ہیڈ کوارٹرزاں، آودا ہوں اسکولانی جاور نگیگاں۔ و بی ایریاز و بالکل اسکول، بی ایریازانی اسکولاں بالکل ہچ نیستیں۔ بازیں اسکول استاں کہ آنی نام استیں، آنا بلڈنگ نیستیں۔ بازیں جاگہاں بلڈنگ بستا، دپے کوبلے جتگ و تنیگتا آ بلڈنگ ایجوکیشن واسطہ کارمرز بوگا نہ ایں۔ مطلب کہ تو اگاں اے وڑا بچارے، ہزاراں بلکیں لکھاں گونڈو استاں تنیگہ بلوچستان ءِ توکا کہ آہانا سہولت نہ بوگ اور اسکول ءَ اپروچ نہ بوگ ءِ سبب ءَ یا غربت ءِ سبب ءَ آ اسکول ءَ سر نہ باں۔ لکھاں گونڈو کہ اسکول ءَ سر نہ باں، آیا اے نیمگا صوبائی حکومت ءَ یا کہ وفاقی حکومت ءَ دلگوش گور کتا یا نہ کتا؟ یقیناً نقل ءِ روک تھام شریں کارے، شریں عملے۔ نقل ءِ دارگ شریں کارے، شریں عملے، نقل میل، بلے نقل نیلگ ءِ طریقہ و رہبند آیا ہمیش انت کہ مئے صوبائی حکومت ءِ ٹیم ءَ کتا کہ آ انتظامی افسران بارت و ایگزامینیشن ہال ءَ نادینی، ہمے ریسورسزاں کہ تو ایشانی سرا خرچ کنگا ئے، اے ریسورسز اگاں یک اسکولی ءِ آپ ءِ مسئلہ اے ریسورسزاں چی حل کتیں، اگاں ہمے ریسورسزاں چی تو اسکولی ءِ لائبریری ءِ جیڑہ حل کتیں، ہمے ریسورسزاں چی تو اسکولی ءَ را یک پوسٹ بداتیں۔ بلے ما نزاناں کہ صوبائی حکومت چہ وڑیں پالیسی جوڑ کن۔ البتہ پبلک ءِ توکا ہما جاگہ کہ انٹلیکچوئل ننداں، اودا بحث کہ بیت، ما بازیں گپے اشکناں چہ پبلک ءَ، بازیں چہ زانتکاریں مردماں اشکناں۔ تا صوبائی حکومت ءِ اے اعلان ءِ سبب ہمیش انت کہ محکمہ تعلیم ءِ توکا کہ آئی ءِ نزوریاں، آ نزوریاں وتیاں ہمے وڑیں کسائیں کسائیں ایونٹانی ذریعہ چیر بداں۔ پرچا کہ اگاں تو بچارے تو یک نیمگی ءَ گوشے ما نقل ءَ داری، نقل ءَ بدار شریں ہبری، بلے نقل ءِ اسباب چیاں، سبب چیاں؟ ہما جاگہ کہ یکے نقل کنگائیں، یک نودربرے اسٹوڈنٹے نقل کنگائیں، آئی ءِ نقل کنگ ءِ سبب چیاں؟ یقیناً نقل کنگ ءِ سبب باز باں۔ یک سببے و ایشیں کہ ایجوکیشن دنیا ءِ ہر ملک ءِ توکا کہ ایجوکیشن دیگ بی، آ اودے مردمانا ماتی زبان ءَ ایجوکیشن دیگ بی۔ اے بابت ءَ صوبائی حکومت جیڑگا نہ ایں یا ضروری پہمگا نہ ایں کہ ما ماتی زبان ءَ ایجوکیشن بدیاں۔ پرچا دنیا ءِ ہرچ ملکے کہ ترقی کتا، آ ملک ءِ ترقی ءِ مستریں راز یکے و ہمیشیں کہ اودے ماتی زبان ءَ ایجوکیشن سسٹم ءَ را، ایجوکیشن ءِ تعلیم ءِ نصاب ءَ را ماتی زبان ءَ گیشینگ بوتگ و آ ماتی زبان ءِ ارزشت ہمیشیں کہ ہر مردمے پہمت کن کہ ادا جیڑہ چی ایں۔ نوں مئے کسائیں زہگ کہ اسکول ءَ روت ایں، آ بلوچی ءَ آرا وانینگ نہ بی، آرا اودا صرف لینگویج وانینگ بی۔ لینگویج چے وڑا وانینگ بی؟ لینگویج ای وڑا وانینگ بی کہ یک برے آ الف بے ءَ وانی تو الف پنار و بیبکری آ اردو لینگویج وانگا ایں۔ یکے و ایشیں کہ ABCD وانی، ایپل و بسا وانی، آ انگلش لینگویج وانگا ایں۔ آرا ہمے ایجوکیشن کہ پرووائیڈ کنگ بوتا، اگاں وتی ماتی زبان ءَ دیگ بوتیں، مئے ریزلٹ چہ دنیا ءِ ایندگہ ڈیولپڈ ملکانی وڑا مئے گونڈوانی ریزلٹ ہما وڑ بوتگا۔ ہمے سبب ایں کہ گیشتر رٹفیکیشن چلگا ایں اور رٹفیکیشن ءِ سبب ایں کہ مردم ڈگری گراں، بلے مئے کرا زانت و زانگ ہما چیز کریئیشن نیست ایں۔ یک اہمیں ہبرے ایش ایں کہ صوبائی حکومت نقلا داری، بلے ہمے اسکولا سالانی سال لیبارٹری نہ داں۔ اگاں یک کوئٹہ وڑیں شہریا یا تربت وڑیں شہریا یا خضدار و دگہ مزنیں شہرے تہا اگاں اسکولے استیں، گڑا اودا اسکولاں تقریباً کساس 90% اسکولاں شہرانی تہیگاں بھی شریں فنکشنل لیبارٹری نیست ایں۔ اگر لیبارٹری تو بستا، دگہ اکوپمنٹ مان نے۔ اگاں اکوپمنٹ مان، اگاں لیبارٹری ءَ را، گڑا ایشیں کہ سائنس ٹیچر مان نیستے۔ اگاں سائنس ٹیچر مان اے، سائنس ٹیچر موجود نہ ایں۔ بہرحال کہ بلوچستان ءِ توکا ہچ گیشتریں اسکولانی تہا لیبارٹری بالکل کلوز آں اور لیبارٹریاں ہچ پریکٹیکل بوگا نہ ایں۔ اور سجہیں بلوچستان ءِ مردم پریکٹیکل بنائینتگیں چہ کوئٹہ ءَ مارکیٹ ءَ بہا زورنت و ایگزام ءَ کاہاں۔ ہچ اسکولاں، ایون کہ ما اگاں بچاریں تربت شہر ءِ تہا یا کہ کوئٹہ و خضدار و دگہ شہرانی تہا، بلوچستان ءِ سجہیں شہرانی توکا ما اگاں بچاریں، مزن مزنیں شہرانی تہا مزنیں پرائیویٹ اسکول استاں، آہانی لیبارٹری فنکشن نہ ایں، آہاں لیبارٹری بازا جوڑ نہ کتا، اگاں جوڑ کتا بوتا یک تجربہ، یک ایکسپیریمنٹ نہ بوگا ایں۔ ہمے سبب ایں کہ گونڈو پدمنتاں، پشتا رواناں۔ انوں کہ صوبائی حکومت ءَ نقل ءِ روک تھام ءِ سرا کہ پالیسی جوڑ کتا، اے جسٹ، زانتکار گوشاں کہ اے صرف اور صرف وتی کوتاہیانا، وتی نزوریانا چیر دیگ ءِ بہانہ اے، اور اے گپ ءَ را ہائی لائٹ کتا کہ بزاں ما ایجوکیشن ءِ دوزواہی اوں، ما ایجوکیشن ءِ خیر خواہی اوں، ما ایجوکیشن ءِ سرا کار کنگا اوں۔ بلے حقیقتاً ایجوکیشن ءِ اصلیں جیڑہ کہ استاں، آ جیڑہانی سرا صوبائی حکومت ءَ تنیگت ءَ ہچ وڑیں دلگوش گور نہ کتا۔ اگاں صوبائی حکومت واقعی سنجیدہ ایں، گڑا بلوچستان ءِ ہما بندیں اسکول کہ بند آں، آہاں پچ بکاں۔ گڑا بلوچستان ءِ ہما ہزاراں لکھاں گونڈل کہ آہانی ایکسیس اسکولاں نیست ایں، آہانی بارہ بہ جیڑی۔ اگاں واقعی صوبائی حکومت سنجیدہ ایں ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ حوالہ ءَ، گڑا ہما جاگہ کہ اسکول ءِ بلڈنگ نیست ایں، بلڈنگ ءِ مسئلہ حل بکاں۔ ہما اود کہ بلڈنگ ہست ایں، اسکول بند ایں، آئی ءَ را دوبارہ پچ بکنائینی۔ ہما جاگہ کہ اسکول ہست ایں، بلڈنگ ہست ایں، گونڈو ہست ایں، بلے اودا آپ ورگا نے، اے مسئلہ حل بکاں۔ ہما اسکول کہ آپ بھی ہست ایں، بلڈنگ بھی ہست ایں، ٹیچر و گونڈو بھی ہست ایں، بلے اودا بجلی نیست ایں، اے مسئلہ حل بکاں۔ ہما اسکول کہ درس ہست ایں، بلے لیبارٹری نیست ایں، لائبریری نیست ایں، اے جیڑہاں حل بکاں۔ بنیادی نصاب ءَ را جدیدیں تعلیمانی مطابق ءَ جوڑ بکاں۔ پرائمری لیول ءَ تا کہ میٹرک لیول ءَ بیا، آئی نصاب ءَ جدیدیں دنیا ءِ مطابق ءَ، جدیدیں دنیا ءِ برابر ءَ ہر میتگ ءَ، ہر شہر ءَ انٹرنیٹ ءِ 4G، دنیا 5G ءَ شتا، مئے کرا ہمے 4G ہست ایں، مارا دیگ ءَ نہ ایں۔ و ما گوشاں، صوبائی حکومت ءَ نقل ءِ روک تھام ءِ اعلان کہ کتا، بلائیں کارے کتگی، یقیناً بلائیں کارے، بلے بنیادی کار تو یلہ داتگاں، بنیادی کاراں نہ کنے و وسرا ہما سبب کہ نقل ءِ سبب جوڑ باں، آ ختم نہ کنے و ڈائریکٹ روے یک فورس یا قوت ایگزامینیشن سینٹر ءَ تو دیم دے، گونڈو گیشتر نروس باں، گونڈوانی سرا پریشر کیت ایں، گونڈو اگاں رٹے جتا پیداکے چہ لوگا بھی، آ رٹا بھی یاد کنت، تئی اودا آفیشل مردما اودا گندی، انتظامی افسر ایگزام سرا گندی کہ آ ایگزام انسپکٹر اے، ایگزام ہمے نیت ءَ کہ ما نقلا داریں۔ ما گوشاں گیشتر مردمانی ہمے رائے ایں کہ نقل ءِ دارگ شر ایں، بلے نقل ءِ دارگ ءَ پیسر نقل ءِ کنگ ءِ سبب ختم کنگ بہ باں۔ ہمے ریسورسزاں نقل ءِ کنگ ءِ اسبابانی سرا خرچ بکاں۔ تاکہ آ سبب ختم نہ بنت، نقل روکتام نہ بی۔ اگر نقل روکتام بی، گڑا ہمے بیتیں گونڈوے سال ضائع بی، گونڈوے جند پریشرا کیتیں، گونڈوے یک سالی روتیں، گونڈو فیل بیتیں۔ بلے مئے کرا پالیسی میکرزانا مئے معلوم نہ چونی المیہ ای کہ مئے پالیسی میکرز ہچ وڑا چیزانی اسباباں در نگیجاں۔ بس یک گپے دلا ات کہ اعلان بکن، ما بھئی نقل داراں، نقل بدار، نقل بالکل دارگی، نقل سبباں ختم کن۔ ہمے گونڈلا، ہمے اسکول، گونڈلا ونتا خضدار اسکول یا گونڈلا ونتا تربت اسکول یا جعفر آباد اسکول یا کہ نصیر آباد اسکول یا گونڈلا ونتا پیپر کوئٹہ ٹیچر جوڑ کن۔ ہما ٹیچر کہ پیپر جوڑ کنگا ہیں، آ کوئٹہ و دگہ علاقہ یا نشتا، آ اسکول کہ وانینگ بوتگاں اسٹوڈنٹ، نودربر آ اسکول کہ وانینگ باں، آ کس نہ زان کہ اے اسکول ء باریں اے سبجیکٹ ء ٹیچر ہست نیست ہیں، فزکس و بایولوجی و کیمسٹری ء ٹیچر ہست نیست ہیں، میتھمیٹکس ء ٹیچر ہست نیست ہیں، تو اودا ٹیچر پرووائیڈ نہ کنے، آ گونڈلا را اے سبجیکٹ نہ وانینتا و تو پیپر ء جوڑ کنے، پدا کائے تپنگی سرے دارے کہ نقل مکن۔ یقیناً اے بازیں سوالاں، بازیں جستاں مئے ذہن ء کاہنت، نقل ء روکتام کنگی ایں، بلے اے وڑ نہ کہ مئے سرکار ء اے وڑیں اعلانے کتگ و اے وڑیں اقدامات کتگ۔ مئے دل ء سرکار ء وتی برڈن ء را، وتی بوجھ ء را چہ وتی کوپگاں دور دیگ اور ایجوکیشن ء سرا، ہما ایجوکیشن ء 24-25 ء بجٹ ء توکا کہ ہما زر بوتگاں، آ زر ای حساب ء و ہمدا خرچ باں پہ نقل ء دارگ ء، بلوچستان ء ہمدا خرچ باں و ہما آسراتی کہ اسٹوڈنٹ ء دیگی، ہما آسراتی کہ اسکول ء دیگی، ہما اسکول کہ جوڑ کنگی ہیں، آ پدا پش کپی۔ شمارا مئے ہبراں چہ چیچو تپاک کنے، چیچو نہ کنے، دگہ نوکیں سوال و جست شمئے ذہن ء کاہنت، یقیناً شما وتی جستاں مارا کمنٹ سیکشن ء بکنے، مارا موکل بدیے، دگہ موضوع یا دگہ بنگپ یا دیمترا پدا کائیں۔ سلامتی۔